بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ ءِ منک ءِ دم جنگ ءِ 22می موضوع انت اور اے آخری موضوع انت، اے دورہ ءِ آخری موضوع انت اور اے موضوع تہا مرچی ما دگہ نوکیں چیز ذکر نہ کنیں، بلکہ ما ہما پیسرگیں درس و دروساں ذکر کنیں تاکہ یکے انگا لوٹی یک درسے گوشداری، آئی واسطہ آسانی بہ بیت کہ آ کجام درسا برو گوش بداریت۔ ما درسانی نمبرا ہم گوشیں، پدا درسانی عنوانا ہم گوشیں، آ موضوعانی ناما ہم گوشیں۔ تو عموماً ما وتی اے دورہ بندات کتگا کہ نہ شروع کتگا یک مقدمہ یے گوما، تو مئے اولی درس یک مقدمہ یے اے دم جنگ ءِ بابتا، آئیا چہ رند پد رندا ما دومی درس بیان کتگا رقیہ شرعیہ یا کہ دم جنگ ءِ معنی اور آئی حقیقت اور آئی مشروعیت دین اسلام ءِ تہا۔ پد دومی درس ما بیان کتگا چی واسطہ مردم وتا دم جنت، اچی اسباب مردم سرا نازل بنت و مردم پدندا وتا دم جنت۔ و ہمے وڑا پدا سیمی موضوع ما بیان کتگا کہ شیطان ءِ دشمنی گوں انسان گوما، شیطان ءِ دشمنی گوں انسان گوما۔ پدا آئیا چہ رند چارمی درس ما بیان کتگا کہ ذکر و اذکارانی اہمیت، صحب شپ اذکارانی اہمیت، چچو اہمیت داراں انسان ءِ زندگی تہا۔ پدندا پنچمی موضوع ما بیان کتگا رقیہ شرعیہ ءِ دم جنگ ءِ و اللہ ءِ سرا توکل کنگ ءِ، اللہ ءِ سرا اعتماد کنگ ءِ، اشان درمیانا چی تعلق ہست۔ تو اے ہم ما پنچمی موضوع تہا مفصلاً بیان کتگا۔ تو اشیا چہ رند پدندا ششمی موضوع ما بیان کتگا دم جنگ ءِ لہتیں شرط و شروط استاں۔ آ ما ششمی موضوع تہا بیان کتگا و ہمے وڑا پدا ہفتمی موضوع تہا ما ہبر کتگا دم جنگ ءِ اقسامانی بابتا۔ چونکہ ما گوشتگا دم جنگ ءِ لہتیں اقسام استاں، حلال انت، ناجائز انت، یکے مثال کے طور پر مکروہ انت۔ اشانی بابتا بہرحال ما مفصلاً ہما ہفتمی موضوع تہا بیان کتگا۔ پدا آئیا چہ رند نی رندا ما لہتیں احکامانی بابتا ہبر کو کہ اے احکام مریض و دم جنوکیں ملا ہمشاں گوں تعلق دارنت۔ اور اشی تہا اولی درس ہمے موضوعانی متعلقہ، اے نی اولی درس ایں، لیکن چوناہا ہشتمیگ ایں، چوناچہ مئے ہشتمی موضوع ایں، لیکن ہمے موضوع ءِ متعلقہ کہ لہتیں احکام تاں دم جنوکیں ملا اور مریض ءِ، آ اعتبارا اولی موضوع انت، لیکن چوناچہ ما بیان کتگا، ما گوشتہ کہ مئے مرچی ہشتمی موضوع ایں۔ عموماً ما بیان کتگا ہشتمی موضوع دم جنوکیں ملا ءِ اور ساحر و کاہن و دجال درمیان چی فرق است؟ آیانی فرق چی انت؟ تو چی پیما زانے کہ اے حقاً یک شرعی ملا ءِ اور آ دومی یک ساحر، دجال، کاہن خبیث ءِ؟ آ گوں شرکانی گوما تعامل کن، آ غیر اللہ چی دعا لوٹیت تو غیر اللہ توار پر جاں۔ تو شن درمیان فرق لہتے است ما بیان کتگ تاں۔ پد رندا نہمی موضوع ما بیان کتگا کہ لہتے تنبیہات، چی پیما انسان یک ملائے اختیار کن دم جنوکے۔ ما یہ لہتے صفت بیان کتگا ہمے ہشتمی موضوع تہا۔ پد رندا دہمی موضوع ما بیان کو کہ انسان دم جنوکیں ملا آیا دم جنگ ءِ سرا وتیگا اجرت زرت کن، پیسہ زرت کن چہ مریضاں، اشی حکم دین اسلام تہا چی انت؟ تو اے ما الحمدللہ درو مفصلاً بیان کتگا ہمے موضوعان تہا۔ پد رندا 11می موضوع مئے ہمشا کہ لہتے شرط شروط استاں کہ باید ہمے مریض چوناچہ کہ آئی لہتے آداب استاں، شرط شروط استاں کہ اے مریض تہا موجود بباں۔ تو 11می موضوع ہمشا۔ پدا 12می موضوع مئے ہمشا کہ مریضانی لہتے اقسام، مریض لہتے دم جنوکیں ملائے گورا کہ آیانی لہتے اقسام ہست۔ تو اے ما وتی ہمے موضوع تہا بیان کتگ تاں۔ پدا آئیا چہ رند ما دگہ لہتے مسئلہ مسائلانی بابتا ہبر کو۔ ادانی یک انچیں برنامجے ما بیان کتگا کہ چی پیما مریض وترا دم جنت، مردم چی پیما وترا دم جنت۔ تو 13می درس ہمشا اے موضوع متعلقہ، 13می درس ہمشا لہتے وسائل ہستاں، وسیلت ہستاں رقیہ ءِ دم جنگ ءِ، اے ما بیان کتاں 13می موضوع تہا۔ و ہمے وڑا 14می موضوع تہا ما بیان کتگ چی پیما انسان وترا دم جنت۔ پدا 15می موضوع تہا ما بیان کتگا لہتے ورگ انت، لہتے وراکاں یک آپے ہا انسان اشانا استعمال کن دم جنگ ءِ تہا۔ پدا 16می موضوع تہا ما بیان کتگا لہتے تنبیہات و نصیحت تاں دم جنگ ءِ تہا۔ پدا 17می موضوع مئے ہمشا کہ لہتے نوکیں نوکیں وسائل ہست، لہتے نوکیں نوکیں وسائل در اتکا، انسان آیا اشاں چی پیما استعمال بکن دم جنگ تہا۔ و اشانی استعمال کنگ چوناچہ جائز ایں ولا جائز نہیں۔ اشتہا ہم ما مفصل بیان کتگا، ما گوشتگا کہ موبائلانی متعلقہ، دیم پہ دیم ویڈیو کال انگا مردم دم بجن یک انسانی آیا جائز ایں، جائز نہیں، اشانی حکم ما ہمے درس و دروسان تہا بیان کتگا۔ آئیا چہ رند اینی ہلاس بیتا، تو وہدے کہ آ درس و دروس مئے گوستگیں ہلاس بیتا، پد رندا ما لہتے علاجانی بابتا ہبر کو، لہتے بیماریانی علاجانی بابتا ہبر کو و لہتے ذکر اذکار ہم گوش اشانی تہا کہ انسان چی پیما اے بیماریانی علاجا بکنت۔ تو 18می موضوع ما ہمے بیان کتگا کہ انسان چی پیما نظر علاجا کنت، نظر علاج چی پیما بیت، مطلب دم جنگ ءِ گوما چی پیما انسان وتا دم جنت۔ و پدا 19می موضوع ما بیان کتگا کہ سحر و جادوانی علاج، ہمیشی متعلقہ ما ہبر کتگا۔ پدا 20می موضوع ہمیشا کہ مس شیطانی جو سرا ہستیں، چنانچہ یک انسان اگر جنسے گون بی، خدا نخواستہ یک انسان بدن تہا یک جنس یا کہ یک جنے انسان بدن تہا موجود بی، آئی علاج مردم چی پیما بکنت، آئینی واسطہ کجام اذکاراں بوانیت، آئی واسطہ کجام اذکار مناسب انت۔ و پد رندا آخریا 21می موضوع ما بیان کتگا کہ ہم اور غم و پریشانی اور وسواس اور نفسی بیماریانی علاج، امشی متعلقہ مئے آخری موضوع چنانچہ ہمیشہ۔ تو مئے عموماً اے پوریں دورہ ہمے درس و دروسان سرایا 21 موضوع ما بیان کتگا ہمے دم جنگ متعلقہ۔ یا برے ما دم جنگ تعریفات بیان کتاں، پد رندا دم جنگ وسائل اور چی پیما مردم تا دم جنت اور ہمے وڑا فرق ملائے درمیانا، دجال و کاہن و ساحران درمیانا چی چی فرق ہست، چی پیما مردم ملا اختیار بکنت، چی پیما ما زاناں حقاً اے راستیں شرعی ملائے، اے درستیں شرط و شروط و درستیں صفات، درستیں نشانی ما وتی اے دورہ تہا بیان کتگتاں۔ و ہمے وڑا پدا آخری انچو کہ ما گوشتگا، ما لہتے علاجات بیان کو کہ لہتے بیماریانی علاجات انت، اشاں مردم چی پیما استعمال بکنت۔ گوں ہمیش گوما انشاءاللہ مئے اے دورہ ہلاس بیت۔ و نی انشاءاللہ ما شما دیما لہتے کتاب بیان کناں کہ شمارا اے فائدہ دینت۔ ہر یکے لوٹی اے مجال تہا داخل بیت تو اے مجال بابتا چیزے لوٹی وانی تو ما لہتے انی کتاب ذکر کناں تو انشاءاللہ اے فائدہ مند باں۔ انشاءاللہ اے لہتے کتاب انی من ذکر کنیں اے انسان واسطہ فائدہ مند بنت کہ انسان اشانا بوانیت تو بازیں حکمے زانت اے میدان بابتا۔ تو اولی کتاب احکام الرقی والتمائم، کتاب مؤلف شیخ فہد السحیمی۔ و دومی کتاب ہمشیں کہ اتحاف الزمیل بحکم الرقی والتسجیل، اے کتاب مؤلف دکتور عامر بہجتیں حفظہ اللہ۔ و ہمے وڑا سیمی کتاب الفتاوی الذہبیہ فی الرقیہ الشرعیہ شیخ خالد بن عبدالرحمن ئیگ انت۔ پد رندا چارمی کتاب النوازل فی الرقیہ الشرعیہ، النوازل فی الرقیہ الشرعیہ، میساء الشمری مؤلفہ، یک جنین آدمی لکھتا، اے کتاب نبشتہ کتا، اے نام میساء الشمری۔ اور اشیا چہ رند شمارا انی ما یک ویب سائٹے گوشاں، انٹرنیٹ تہا موجود انت، شمارا اے عموماً اے ویب سائٹ تہا شمارا دم رسنت، شمارا علماء کرامانی فتوا رسنت، شما ہر چیزے دما لوٹے، مثال کے طور پر نظر دما لوٹے، سحر دما لوٹے، شما انگا مس شیطانی جنسانی، ہمے انسانانی تہا خدا نخواستہ کہ انسان تہا یک بدن تہا انگا یک جنسے، یک جنے موجود ہیں، شما ہمیشانی دما لوٹے۔ و ہرچ وڑیں بیماری، مثال کے طور پر مرضی نفسی بیماریانی شما دما لوٹے، ہرچ وڑیں دمے بہ بی شمارا انشاءاللہ اے ویب سائٹ تہا شمارا رسنت۔ اور ہمے وڑا اے ویب سائٹ تہا مئے شیخ ویب سائٹ الحمدللہ، اشتہا شمارا مئے شیخ کتاب ہم رساں کہ شیخا نبشتہ کتگاں، اے درو مفتاں، اے درو مفتاں نبشتہ کتگیں کتاب، ہما دما شما لوٹے وت وانے یا کہ نہ لہتے ہنچیں دم ہا شما لوٹے گوشش دارے، اے درو شمارا مفتا رسنت۔ ویب سائٹ ءِ نام چی انت؟ اے مئے شیخ خالد الحبشی حفظہ اللہ ہمائی ویب سائٹ انت۔ ویب سائٹ ءِ نام الرقیہ.com، الرقیہ.com، ہنچو بہ لکھ انٹرنیٹ ءَ پر شمئے واسطہ انشاءاللہ در کیت۔ گوں ہمیش گوما والحمدللہ رب العالمین، اللہ تعالی فضل و کرم انت کہ رب العالمین مارا توفیق دا سبحانہ و تعالی کہ ما اے دورہ والحمدللہ مکملاً ما خلاص کو۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مئے اے دورہ قبول بکنات۔ اللہ سبحانہ و تعالی مارا مزید توفیق بدیات کہ ما گیشتر اے موضوعانی متعلقہ مردمانا سرپدی بدیت و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی مئے گوں شمئے اعمالاں قبول بکنات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے گوں شمئے برات و گوہار ہمے کہ بیچارگ مریض انت و بیماراں، اللہ سبحانہ و تعالی درستاں شفا بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین، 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 اجمعین۔